ماشاءاللہ ویورز، اے چیک کرو یار، اے مسجد تقریباً 1980 چ بنی سی، عادل بھائی؟ جی، جی، بالکل اس طرح ہی ہے۔ اے 1980 چ بنی سی یار، اس نی خوبصورتی چیک کرو، جتنی پرانی چیز ہونی ہے اس نے وچ۔ میں تے شہر نی کافی آبادی اچ ہے، اتھے اچھی کے جمعہ پڑھنی سی۔ پتھر ہے۔ اچھا۔ اے اساں اس لے پتھراں نی کٹائی کری کے اتھے پہلے ایک جنڈی نا بوٹا ہونا سی، بیری۔ اچھا، صحیح ہے۔ تے ایک ٹینکی تساں نے سامنے بنی ہے جی، اتنی زبردست قسم نی ٹینکی ہے۔ بالکل۔ اس نا کوئی فائدہ بھی ہونا تساں کی؟ کوئی نہیں؟ کوئی فائدہ نہیں۔ کیا پارکنگ بنانے نا جتھے جیاں ماڑا آئیڈیا ہے، اس نا یہ مقصد ہے، کیونکہ یہ مسجد ہے بالکل جی ٹی روڈ تے ہے۔ السلام علیکم ماڑیو بھینو تے ماڑیو بھراؤ، ذرا نیڑے نیڑے آؤ۔ ویلکم ٹو انادر ولاگ۔ بغیر انتظار کرے سٹارٹ کر رہے ہیں جناب ولاگ۔ اج اساں موجود ہاں سوہاوہ نے بڑے تاریخی گراں کھرکا وچ، نال ارسم بھائی نے تے عادل بھائی نے۔ اس حوالے نال اج اساں آئے ہاں اتھے جامع مسجد پیر مدرسہ نی، یہ نام ہے جی ارسم بھائی، اس نی تعمیر شروع ہے۔ اس نا اندر تو ریویو کرساں، تھوڑا جہا کوسچن انہاں کول پچھساں، نال تساں نال آڈینس نال بھی شیئر کرساں، نال کھرکے نی کوئی ہسٹری وغیرہ بھی انہاں کولوں معلوم کرنے، نال تساں نال شیئر کرنے۔ اور عادل بھائی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ ارسم بھائی، تہاڑا بہت شکریہ، تساں ساڑے کی انوائٹ کیتا۔ تے اس مسجد نے حوالے نال کائنڈلی تساں ایکسپلین کرو عادل بھائی، اے حوالے نال۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ تھوڑا جہا کیا ہے جی؟ مسجد جناب، اے پہلی جڑی تعمیر ہوئی سی نا جناب، جی، جی۔ ساڑے جناب جی بڑے محترم سن، حاجی عابد چشتی صاحب نے والد محترم، حاجی علی اکبر صاحب، صحیح۔ پھر ساڑے جناب بھٹی فیاض صاحب سن، تے صحیح۔ میرے دادا ابو سن حیات علی بھٹی مرحوم صاحب، اور چاچو سعید صاحب سن، اور ایسے حضرات جڑے اس دنیا تو چلے گئے۔ چلے گئے۔ اللہ تعالیٰ انہاں درجات بلند کرے۔ آمین، آمین۔ تے مسجد اے جڑی پہلی تعمیرات ہوئی ہے، تقریباً اے سن 80 چ ہوئی ہے۔ اچھا، 1980 نی ویورز اے مسجد ہے، اس نی دوبارہ ہن رینوویشن ہونی پئی ہے۔ تے اے ہن الحمدللہ ساڑے کی بڑا مسئلہ سی عوام نا، کافی، صحیح، عوام اتھا ہونی سی۔ صحیح۔ تے جگہ نی بڑی کمی محسوس ہونی سی۔ صحیح۔ تے اس نی وجہ تو پھر اساں اے وسیع کیتی ہے مسجد۔ اچھا، جامع مسجد کھرکے وچ صرف ایہی مسجد ہے ایک؟ جی، جی، کھرکے وچ بالکل اس طرح یہ جامع مسجد ہی ایہی ہے۔ ویورز، جس طرح سو کہ میں پہلے دسیا سی کہ کھرکا سوہاوے نا سب تو کلوزسٹ گراں ہے تے سب تو بڑا گراں ہے۔ تے باقی اندر جلنے آں مسجد نے حوالے نال کیا کوئی تعمیرات ہوئی گیاں، او بھی تساں نال دساں، شیئر کرساں۔ جی۔ تے عادل بھائی، چلو آؤ۔ چلیے اندر۔ چلو۔ اے بھائی حسن جی، تھینک یو، تساں تھوڑا جہا ویڈیو بنائی ہے ساڑے واسطے، بہت شکریہ۔ ادھر کوئی مسجد وچ کم کرنے والے بھائی۔ السلام علیکم۔ محمود، کیڑی جگہ نے ہو؟ سلطان پور۔ السلام علیکم، کیا نام تساں نا؟ محمد افتخار۔ کیڑی جگہ نے ہو تساں؟ چلو جی، تساں ماشاءاللہ اچھا کم کر رہے ہو جی، اللہ نے گھر وچ تے اللہ تعالیٰ تساں روزی وچ برکتاں دے جی۔ باقی ویورز، اے ہن اپر آئے آں اساں، اے ہال میکی دسنا وے۔ ارسم بھائی، اے کیا ہے، کوئی ہے اس نے حوالے نال دسو۔ پہلے مسجد جڑی سی، تساں نی مسجد اے اتنی سی تقریباً۔ اچھا۔ اے سی۔ تے پھر اگے مزید مسجد نی جگہ ہے سی تے ٹھیک ہے۔ اساں سارے رلی کے مسجد کی چینج کیتا ہوا ہے۔ ٹھیک ہے۔ مزید اگے وسیع کیتا کمے کی، کیونکہ شہر نی کافی، کیونکہ شہر نی قریب ہے ساڑا گراں۔ سب تو قریب ہے۔ اور تاریخی گراں بھی ہے۔ تے شہر نی کافی آبادی اچ ہے، اتھے اچھی کے جمعہ پڑھنی سی۔ صحیح۔ تے میڈیکل سٹورز ہوئی گئے، بینک نی عوام ہوئی گئی، باقی ہور نیز کریانے والے بندے سارے اتھے جی نماز جمعہ، بالکل، ادا کرنے سے۔ تے صحن تکی سکنے ساڑا کافی چھوٹا ہے۔ جی، جی۔ تے اس وجہ سوں اساں آکھیا کہ مسجد کی مزید اگے کیتا گچھے اور اے جڑا ہے نا ہال بڑا کیتا گچھے۔ صحیح، تے ہن، صحیح، صحیح۔ تساں سامنے ہی ہے، تے ہن تکی کنو کتنیاں صفاں بنسن نے۔ تے ماشاءاللہ کتنا وسیع نظام ہوئی گیا۔ ماشاءاللہ اس نے کیپیسٹی ہن کتنی کو ہوئی، جیسے کتنے بندے اتھے نماز پڑھ سکنے جمعے نی یا؟ ماڑا بھی ساڑے اندازے مطابق 9 تو 10 صفاں بننیاں چاہیے۔ زبردست۔ باقی اے چیک کرو یار، بڑا خوبصورت قسم نا کم ہونا پیا جی، ماشاءاللہ۔ اے جتنا ہلے فنیشنگ نہیں ہوئی، فنیشنگ ہوسی تے ہور ماشاءاللہ بہت خوبصورت ہوسی۔ اس نا ڈیزائن بھی ماشاءاللہ بہت زیادہ خوبصورت ہے اس مسجد نا۔ جی۔ اجے خالی سٹرکچر ہی بنیا ہوا ہے، اجے، صحیح، اس نی ڈیزائننگ رہنی ہے۔ بالکل، بالکل۔ باہر جلنے ہیں، ادھر صحن ہی چیک کرنے ہیں۔ السلام علیکم حاجی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اے حاجی صاحب نا سارا ڈیزائن ہے۔ کیا حال ہے جی حاجی صاحب، ٹھیک ہو؟ صاحب، تساں کی سیلیوٹ ہے ساڑی طرفوں۔ ماشاءاللہ، تساں کی اللہ تعالیٰ نی ذات اس دنیا چ بھی اجر دے ہے تے آخرت چ بھی اجر دے ہے۔ تے اس حوالے نال کچھ دسو، تساں نا کتنا کوئی ایکسپیرینس ہے اس فیلڈ نال ریلیٹڈ، کتنے ٹائم تساں کم کرنے پے ہو؟ میں ٹائم بہت سارا ہو گیا جناب، میں تو کوئی 45 سال، 45 تو اوپر ہو گئے۔ ٹھیک، تساں اتھے سوہاوے نے ہو، کھرکے نے ہو؟ سوہاوے نے۔ کھرکے نے ہو، زبردست۔ یہ اپنا گرائیں ہوئے، وہ بندہ پھر تے پلس اللہ نا کم ہوئے، اللہ تعالیٰ نی ذات تساں کی۔ حاجی صاحب بڑے کاریگر بندے نے جی، تے، صحیح، ماشاءاللہ بہت دل نال کم کرنے نا۔ تے اللہ پاک انہاں کی اجر دین، دنیا، آمین، جی اور آخرت جی۔ آمین، تے، آمین۔ ماشاءاللہ بہت اچھا کم کیتا انہاں۔ تے مزید اتھے انہاں انشاءاللہ جے ٹائل لانی ہے۔ تے انشاءاللہ۔ کم ٹوٹل جتنا بھی ہے مسجد نا حاجی صاحب ہوراں کرنا ہے۔ زبردست۔ حاجی صاحب، اللہ تعالیٰ تساں کی صحت دے، تندرستی دے۔ بہت شکریہ۔ السلام علیکم۔ میرا نے کم ہونا پیا ہے۔ سیلنگ نے حوالے نال ارسم بھائی دسن جی ساڑی کی۔ ماشاءاللہ۔ بھائی، کیونکہ تساں کی پتہ ہے کہ مسجد تھوڑی پرانی سی۔ صحیح۔ چھت باقی ہن تساں تکی سکنے ہو اس نی حالت کیا سی، اوپن وائرنگ ہوئی ہے تے وغیرہ۔ ہاں، ہاں، ہاں۔ تے اندر جڑا ہال سی، او وی اسے نقشے پر سی۔ ٹھیک ہے۔ تے اساں پھر اے سوچیا کہ بجائے کہ لینٹر پٹی کے نواں لینٹر پائیے، خرچہ کریے، یا کہ اس نی وائرنگ دوبارہ پٹیے لینٹر، او بہت سارا کم جڑا ہے نا مہنگا پئی جانا سی۔ صحیح ہے۔ کہ خوبصورتی ہوئی جاسی۔ تے اے جڑی ہے سیلنگ، اے بیسٹ ہے سی اس کمے واسطے۔ ماشاءاللہ۔ لہذا تاں سو اے تکی کنو، باقی اے جڑی کندھاں وچ وائرنگ سی، اے تساں نے، اے تاں ہوئی گیا فٹ۔ ٹھیک ہے۔ باقی اگر صحن تکو مسجد نا، اے اتنا بڑا نہیں ہے۔ صحیح۔ تے جلے مسجد پہلے بھی ایک باری اس نی ہوئی چکی ہے تعمیر، اے اتھے دیاں تقریباً تین ایک صفاں سی جڑیاں سن نا، اے مسجد دیاں سن۔ ٹھیک ہے۔ باقی اے اگے مسجد کی شہید کری کے تے مزید او مشیناں لائیاں گئیاں، تھلے گودام بنائے۔ صحیح۔ پھر اگے جڑا ہے نا مسجد کی مزید بڑا کیتا ہوا ہے۔ زبردست۔ اتھا ہن سردیاں چ بھی ویسے اگر باہر عادل بھائی اگر نماز پڑھی جائے تے دھپ شپ بھی لگسی تے کافی۔ جی، بالکل بہترین۔ بالکل، بالکل، بالکل۔ تے ویسے جڑا چھپرا ماشاءاللہ، بڑی خوبصورت۔ ایک مسئلہ بنی جانا سی۔ صحیح۔ تے چھپرا تاں سو اساں لوایا سی کہ چلو جڑا اندر کیونکہ ساڑے کول جا کم سی تے عوام زیادہ باہر ہوئی جانی سی۔ بالکل، بالکل۔ اللہ تعالیٰ جی تساں کی اس چیز نے جزائے خیر دیا، دنیا چ بھی تے آخرت چ بھی۔ ٹھیک ہے، اساں دعا کر سکنے ہاں تے اللہ نی ذات اجر تے سب کچھ۔ رب نی ذات جس جس محنت کیتی، اللہ پاک انہاں نی قبول کرنا۔ آمین، آمین۔ پھر تساں، میں ایک آخنا چاہنا وا، انہاں مکی نہیں آکھیا، ٹو بی آنسٹ، میں ادھر کھلتے ہاں، اگر کوئی بندہ اس مسجد وچ ڈونیشن کرنا چاہے، اگر کوئی اللہ تعالیٰ نی ذات واسطے نا 1 روپیہ بھی لانا ہوئے نا، تے اللہ تعالیٰ نی ذات اس کی 10 گنا کیا 100 گنا زیادہ دینی ہے۔ اگر کوئی بندہ ڈونیشن کرنا چاہے اس مسجد واسطے، اس مسجد نے کسے بھی کم واسطے، تے اللہ تعالیٰ نی ذات اس کی جزائے خیر دیسی، اللہ تعالیٰ نی ذات اس کی اجر دیسی۔ باقی عادل بھائی، کسے بندے نا نمبر یا اکاؤنٹ نمبر کائنڈلی مینشن کر دے۔ باقی ویورز، اے چیک کرو، مینار اس نی تعمیر ہونی پئی ہے۔ ارسم بھائی، اس نے حوالے نال دسو جی کائنڈلی۔ اے جلے مبشر اساں اے جلے جگہ اگے کیتی ہے تے حاجی صاحب ہوراں مسجد نی خوبصورتی نے حوالے نال، کیونکہ سارا ایک قسم نے کاریگر بندے نو سارا کچھ پتہ سی۔ صحیح۔ تے انہاں آکھیا کہ ایک مینار تساں ادھر بھی بنائی سٹو، تاکہ بالکل جڑا او مینار ہے پرانا مسجد نا، اس نے نقشے اپر بالکل اے بنن لگے ہوئے۔ اچھا۔ تے پھر اے دوئے چیزاں برابر ہوئی جاسن تے اے خوبصورت بھی لگسن۔ ہوئی جاسی مسجد نی، کیونکہ مسجد کافی بڑی ہوئی گئی ہے ماشاءاللہ۔ تے ہن جڑی ہے دنیا آسی تے نماز پڑھسی۔ اے وی ہے گل۔ اللہ تعالیٰ نی ذات ساریاں کی اجر دیسی۔ باقی ویورز، اے چیک کرو، اتھے پودے بھی لائے گئے۔ ماشاءاللہ، میں بوٹیاں نی گل کرنا وا کہ بوٹیاں نی کتنی کو اہمیت ہے۔ تے اتھے مسجد وچ بھی لگے نے۔ اے یقیناً رول ماڈل ہوسن انہاں بندیاں واسطے، یعنی کہ جڑے کوئی ساوے درختاں کی بے فضول کٹنے۔ اے مسجد اس قسم نی ہونی چاہیے۔ تے میں اس چیز کی بہت سارا اپریشیٹ کرساں کہ نیلا بوٹا ساڑے واسطے کتنا سارا ضروری ہے، کیونکہ اج کل تساں سامنے یہ نہ بارشاں ہونیاں پیاں، اے بہت ساری ضروری چیز ہے۔ جڑی جگہ ہے نا، اتھا تھلے سارا پتھر ہے۔ اچھا۔ اے اساں اس لے پتھراں نی کٹائی کری کے اتھا پہلے ایک جنڈی نا بوٹا ہونا سی، بیری۔ اچھا، صحیح۔ اس کی اساں کڈی کے تے اتھا پتھر آلی جائی کٹائی کرائی کے تے اتھوں جناب دیواراں چڑھیاں۔ صحیح۔ وچ اساں اس لے بچے ساں تے بھائی عادل اور تے بھائی وزال ہے ساڑے ایک۔ صحیح۔ تے انہاں اتھا بھرائی کیتی ہے ساری ریڑھیاں نال۔ اے جا بھری آنے تے اتھا پودے لائے۔ تے ہن میں جمعے ن جمعے، ہن تے چاہے کنسٹرکشن نا کم پیا ہونا ہے، لیکن میں پکا اتھا اچھی کرنا، انہاں بوٹیاں نی دیکھ بھال کرنا وا، گوڈی شوڈی کرنا وا۔ تے بھائی عادل نال ماڑی گل ہوئی ہے، تے انشاءاللہ جلے کنسٹرکشن نا کم ختم ہوئی جائے، سیمنٹ وغیرہ نا سارا، تے اساں پودے نویں آنساں، تے ساری اے جڑا نا مزید کم چیک کرو نا، گملے ساڑے کول پے نے۔ ماشاءاللہ۔ ساڑے اتھے تھوڑی جی پریشانی سی پانی آلی۔ صحیح ہے۔ تے ایک ٹینکی تساں نے سامنے بنی ہے جی، اتنی زبردست قسم نی ٹینکی ہے۔ بالکل۔ اس نال کوئی فائدہ بھی ہونا تساں کی؟ کوئی نہیں؟ کوئی فائدہ نہیں۔ کیا وجہ جی، اتھا کوئی؟ جی، پتہ ہی ہے اپنا تساں۔ اچھا۔ واٹر سپلائی نا محکمہ۔ صحیح، صحیح۔ اساں الحمدللہ بورنگ کروایا مسجد نا۔ پہلے کہ بورنگ ہویا ہوا ہے۔ تے او چیک کرو نا، بورنگ ہویا ہوا ہے۔ اچھا۔ او تقریباً کوئی اچھا، ویور سامنے۔ 350 ہے۔ تے اچھا۔ پھر بھی موٹر تقریباً کوئی 15 کو منٹ چلنی سی۔ پھر اساں یہ آپس وچ کیتا، بورنگ ایک ہور کرائی چھوڑے۔ او الحمدللہ کرایا، تقریباً 425 فٹ تے الحمدللہ پانی آ گیا۔ ماشاءاللہ۔ ہن ساڑے کی وضو شضو واسطے پریشانی نہیں ہونی۔ تے ہن ساڑی یہ پروگرام ہے، کنسٹرکشن ختم ہویا، پھر یہ گملے چیک کرو نا۔ جی، جی، ماشاءاللہ۔ میں دسے انشاءاللہ پھر انہاں نے پودے شودے اسی نیو لانے تے الحمدللہ۔ تے بس دعا فرمایا، رب نی ذات سارے نی یہ محنت قبول کرے۔ آمین۔ تے اللہ پاک سارے کی جناب جی اس نے توسل نال آخرت نی تمام منازل آسان فرمائے۔ آمین۔ ویورز، اے تقریباً اس پاسا گیٹ ہوسی جس پاسا ماڑی انگلی ریت پئی ہے۔ تے اے ساری تقریباً پارکنگ ہوسی اتھے، کم از کم 10، 15 گڈیاں۔ اے نیو بور ہو گیا ہوا ہے، تے ساڑا دل ہے، اے الحمدللہ سارا نا، اے پارکنگ ہوسی۔ ویورز، پارکنگ بنانے نا جتھا جیاں ماڑا آئیڈیا ہے، اس نا یہ مقصد ہے، کیونکہ یہ مسجد ہے بالکل جی ٹی روڈ تے ہے، راؤنڈ اباؤٹ 50 میٹر بھی نہیں، نہ فاصلہ بھی نہیں ہے جی ٹی روڈ تو۔ تے جتنے بھی مسافر حضرات ٹریول کرنے جی ٹی روڈ تو، وہ ادھر اچھن، ایزیلی انہاں نی پارکنگ ہوسی۔ تے ایک رول ماڈل یہ مسجد ہوسی، انشاءاللہ، انشاءاللہ تعالیٰ۔ باقی انہاں نی ایفرٹس کی ماڑی طرف ٹریبیوٹ ہے۔ اللہ تعالیٰ نی ذات تساں ساریاں کی جس اس مسجد وچ کسا قسم نی بھی، چاہے مالی مدد کیتی ہے، جسمانی مدد کیتی ہے، یا ذہنی طور تے کسا قسم نی بھی ایفرٹ کیتی ہے یا مدد کیتی ہے اس تعمیر نو وچ، اللہ تعالیٰ نی ذات اس کی ڈھیر سارا اجر دیا ہے، اللہ تعالیٰ نی ذات اس کی ڈھیر ساری مبشر بھائی، الحمدللہ ساڑے سوہاوے چوں بھی بہت عوام تعاون کیتا۔ بالکل۔ اللہ پاک سارے نی محنت قبول کرا، اور بالخصوص ساڑے یورپ توں ساڑے جناب حاجی عابد چشتی صاحب ہیں۔ ٹھیک ہے۔ تے ماشاءاللہ انہاں نی بہت زیادہ کاوش ہے۔ ماشاءاللہ۔ تے اور بھی مزید انہاں نے اگے بھتیجے نے۔ صحیح۔ انہاں نے مزید جتنے اپنی ریلیٹیو فیملی ہے، تے ماشاءاللہ انہاں بہت تعاون کیتا۔ حاجی جاوید صاحب ہوئی گئے، انہاں نے بیٹے ہوئی گئے۔ ماشاءاللہ۔ تے حاجی جاوید صاحب نے ایک بھانجے نے، وقاص صاحب۔ صحیح۔ تے انہاں ماشاءاللہ ساریاں بہت تعاون کیتا ہوا ہے۔ تے بس دعا فرمایا اللہ پاک ساڑی محنت قبول کرے۔ تے اللہ پاک انہیں توسل سب نی تمام منازل آسان فرمائے۔ جزاک اللہ۔ باقی ویورز، اے تک پوڑیاں مسجد نے حوالے نال، اتھوں ہی ہے، نال اے تک پارکنگ ہے۔ تے اے والا جڑا دروازہ ہے، عادل اینڈ ارسم بھائی، میں تساں کوسچن ہی کرنا چاہنا وا کہ اے والا جڑا دروازہ ہے، جس نے اپر ڈاٹ وغیرہ بھی ہے، اے کیا کوئی ہے اس نے حوالے نال، کس وجہ تو بنایا گیا ہے اتھے؟ اے نا، تساں نے جڑے آسن نا بندے، جنہاں کار اتھے پارک کرنی ہے یا شہر نے بندے ہوسن، جی، جی۔ ٹھیک ہے، یا موٹر سائیکل اتھے کھلانا ہے، اگر انہاں نا وضو ہے تو او اس رستے نے چڑھی کے ڈائریکٹ اندر اچھی سکنے۔ اے تک ہے جی پیر مدرسہ سچی۔ ادھروں اپر جلنے ہیں جی۔ باقی ویورز، اے تک نے اللہ نے کوئی ولی نی دربار اتھے۔ انہاں نا کوئی ناں نے حوالے نال کوئی عادل بھائی دسی دیو۔ جی، اے بھائی مبشر، اساں اس طرح ہی سننے آں پے انہاں نا ناں جڑا نا بابا پیر مدرسہ سچی سرکار رحمت اللہ علیہ۔ صحیح۔ تے باقی اس گراں نے کافی سارے بندے عقیدت رکھنے نے انہاں بزرگاں نال، انہاں نال محبت کرنے، انہاں نی دربار تے اچھنے، دعا منگنے انہاں واسطے۔ تے اس لے اساں مسجد نے، اے دربار نے اپر آں۔ جی۔ تے نال ہی مسجد ہے، اپروں چھت اپر وی جاساں تے اتھاں ویو کراساں تساں کی۔ تے چلیے اپر اساں بھائی۔ جی۔ بھائی، جڑی اے دربار نی اگے جڑی حد سی نا پہلے، او تقریباً اس سیڑھی جتنی سی۔ اچھا، اتھا جی سی۔ تے ٹھیک ہے۔ پھر اے تھلے کمرے وی بنے نا۔ ٹھیک ہے۔ اتھے اساں جڑا کوئی میت واسطے جڑی منجی ہونی ہے یا تختے نا سامان وغیرہ سارا کچھ اندر رکھیا ہوا ہے۔ تے اے اگے جڑے اے تکی سکنے جڑا اے چھت پہ ہے جی، جی۔ اے تھلے اساں دو کوارٹر بنوائے۔ اچھا۔ جے ایک قسم نا اے بھائی مسجد نے ذریعے، معاش نے ذریعے واسطے بھائی جڑا، صحیح ہے، کچھ جڑا خرچہ ہے نا مہینے نا، او اتھوں نکلی چھوڑ۔ او نکلی۔ اور ایک اور چیز، انٹرسٹنگ چیز میں اس مسجد تکی ہے کہ اس مسجد نے کافی سارے رستے ہیں۔ اے والا رستہ وے جڑا اے محلہ حیدری کی وی ٹچ کرنا وے، اے تساں تکی سکنے پچھے محلہ حیدری ہے۔ مدنی محلہ وی ہے نال۔ مدنی محلہ، حیدری محلہ، اس پاسوں وی آئی سکنے آں، جدھر پارکنگ والا گیٹ ہے، اس پاسوں وی آئی سکنے آں، دین ادھر سٹی والے واسطے جڑا گیٹ بنایا گیا، ادھر وی آئی سکنے آں۔ تے ہن اتھا تالا لگیا، لیکن اس نے اپروں جانے دی اساں کوشش کرنے آں، چھت اپروں ویو گھننے آں اس نا۔ ماشاءاللہ ویورز، اے چیک کرو یار، اے مسجد تقریباً 1980 چ بنی سی عادل بھائی۔ جی، جی، بالکل اس طرح ہی ہے۔ اے 1980 چ بنی سی یار، اس نی خوبصورتی چیک کرو، جتنی پرانی چیز ہونی ہے اس نے وچ۔ میں ٹو بی آنسٹ، سچی جڑی گل دساں، میں جیسے ہی اپر چڑھیا وا، میں اس کی تکیا وا، سب تو پہلے ماشاءاللہ آکھیا وا، کیونکہ بہت زیادہ اچھے طریقے نال بنی ہے تے پلس بہت زیادہ خوبصورت لگنی پئی۔ میں کلوزلی تساں کی دسنا چاہنا وا۔ کافی محنت ہوئی ہے نا۔ اے چیک کرو یار، ہلے وی مضبوط نے ماشاءاللہ، 1980 تو گھنی کے ہلے کم از کم 40، 50 سال گزری گئے۔ تے ماڑے حساب ہے جس کی 40، 50 سال ہور کچھ وی نہیں سونا۔ جی، جی، بالکل۔ انہاں کی ریپیئر کیتا جاسی ہن۔ اچھا۔ تے انہاں نے ریپیئرنگ نا کم ہوسی، حاجی ہوراں نال ساڑی گل ہوئی ہے، جڑے، ٹھیک ہے، مستری اتھے لگے ہن انہاں نال۔ تے او تکی سکنے ہو جڑا اے مینار ہے، ایک منٹ مارو کیمرہ ادھر۔ جی، جی۔ جڑا اے مینار ہے، اے تے اس نے نال ہی بنیا سی اس لے۔ صحیح، صحیح۔ ہن اے جڑا اتھے ماربل لگیا، رگڑائی ہوسی، اتھے ہی کھلنے بہنے نی جا بنی جاسی۔ ہاں۔ بھنڈارا شارا ہوئے، جڑی عوام چھتہ پر بہنا چاہنی ہے، پھر یا کافی جگہ جمعے نے ٹائم۔ جی، جمعے نے ٹائم ہی چڑھی سکنے بندے۔ تے ہن اے جڑا مینار ہے، اے بننا پیا دوآ۔ زبردست۔ ہن اے مکمل ہوسی۔ صحیح، صحیح۔ ٹھیک ہے، تے اس نال بالکل ایک ہے جے دوئے سیم مینار بنسن۔ ماشاءاللہ۔ تے جڑی اے چیز ہے، جس طرح ادھر بنی گن، انہاں کی ریپیئر کیتا جاسی تے ادھر ہی مزید بنائیاں جاسن۔ بہترین۔ تے مسجد کی ہن اس نقشے پر بنایا گیا ہوا ہے، اس طریقے نال سارا نظام کیتا گیا کہ اگر کل ساڑے اساں بنانے اپر دوئی منزل تے ساڑی کسے قسم نی کوئی دشواری نہیں ہون لگی۔ انشاءاللہ۔ جس طرح باہر تساں گلزار رحمت تکی سکنے ہو کہ ڈبل منزل مسجد ہے۔ بالکل۔ ادھر اگر اساں نی بنی سکنی ہے، اساں ایسے کنیکشن دتے ہیں کہ اپر LCD لائٹ اساں لائی کنساں، LED ٹی وی اور باقی جیڑا نا مائک سسٹم، جیڑا ساؤنڈ سسٹم، سارا کچھ نا اساں اتھے اپر کنیکشن شیکشن چائی دتے نے۔ تے باقی جلے کم اپر ہوسی، ساڑی کسے قسم نی کوئی دشواری نہیں ہون لگی۔ انشاءاللہ۔ باقی ویورز، اپر اساں چھت اپر موجود ہاں۔ اس چھت اپر موجود ہاں مسجد نے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اس تو پورے شہر نا نظارہ تساں کی تکنے کی ملسی۔ ادھر تساں چیک کری سکنے ہو مسجد، جامع مسجد گلزار رحمت، پلس ادھر اے سارا کھرکا گراں ہے جی۔ ماشاءاللہ، بہت ہی بہترین۔ ہوپ سو تساں کی ویڈیو پسند آئی ہوسی۔ اساں پورا مسجد نا ریویو کیتا ہوا، ماشاءاللہ بہت ہی زیادہ بڑی مسجد تے بڑے قدیم گراں وچ بننی پئی ہے۔ انہاں ساریاں نی ایفرٹس کی ساڑی ٹریبیوٹ ہے۔ باقی اللہ تعالیٰ نی ذات انہاں کی اجر دے۔ آمین۔ باقی ماڑے کو تکنے سننے والے ویورز ہو، اگر تساں کوئی ڈونیشن کرنا چاہو اس مسجد نے حوالے نال، عادل بھائی ریسنٹلی نمبر بولیا سی، اس نے تھوڑی جی مسٹیک سی۔ عادل بھائی کائنڈلی ریپیٹ کر دیو نمبر اپنا، جیڑا ایکوریٹ نمبر ہے۔ 03365084701۔ 5084701۔ تو اکاؤنٹ نمبر اگر ہویا تو میکی میسج کر دے، میں ڈسکرپشن وچ چائی دیساں۔ نمبر جیڑا مینشن کری چھڈیا انہاں پر۔ میں انشاءاللہ نمبر انہاں نا مینشن بھی کر دیساں۔ جنہاں جنہاں ساڑیاں بھیناں تے ساڑیاں بھراواں اگر کوئی ڈونیشن کرنے نا کوئی خواہش مند ہے اللہ تعالیٰ نی راہ واسطے، یقیناً اللہ تعالیٰ نی راہ جیڑا بھی بندہ 1 روپیہ بھی لانا ہوئے، اللہ تعالیٰ نی ذات اس کی 100 گنا لٹانی ہے، پلس دنیا اور آخرت وچ اجر دینی ہے۔ تے ہوپ سو اج نا ولاگ تساں کی پسند آیا ہوسی۔ مزید ایہی ویڈیو ساڑے چینل کی سبسکرائب کرے، ویڈیو کی لائک کرے۔ ملنے ہیں نیکسٹ ویڈیو وچ، اس لے جی اللہ حافظ۔